السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو بڑی زبردست تھیوݨ والی، کیونکہ اڄ دی ویڈیو ہک میرا پیغام ہے نیازی کمانڈو کیتے۔ ویڈیو شروع کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ نیازی کمانڈو پہلے وی ہک، حالانکہ میں اوندا بڑا فین ہاں تے میں اوکوں فالو کرینا، ہر چیز میں اوکوں فالو کرینا۔ نیازی کمانڈو کوں میں سپیشل فالو کرینا، میں اوندا سارے ویڈیو ݙیہداں یوٹیوب تے، میں اوکوں سرچ کرینا، میں اوکوں ݙیہداں، تے میں اوندا بڑا فین ہاں۔ او ہیں دفعہ لودھراں وی آئے، او گانا شوٹ کر ڳئے۔ جیڑھی پہلے میں کہ یار انسان ہے، غلطی تھی ویندی رہندی ہے، کوئی ڳالھ نہیں، میں کہ ہے غلطی انسان کوں تھی ویندی ہے، ایندے وچ کوئی اتنا زیادہ ایشو کائنی، کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ اگر اوں غلطی کر گھدی تاں اوں سوری کر گھنسی، لیکن اوں جیڑھے فنکار دے بارے آکھے نا بھئی احمد نواز چھینا تے اوندی آواز فلاݨے ٹیرے، یار اے نیازی کمانڈو، میں آکھے پہلے غلطی کیتی سی، او انسان ہے، غلطی تھی ویندی رہندی ہے، میں منینا، لیکن میں کہ معافی منگسی، اوں معافی نہیں منگی۔ اوں ݙوجھی دفعہ آ تے ول پاکستان دا نامور سرائیکی جیڑھا ہے، گلوکار ہے ذیشان روکھڑی، اوں ول آ تے ہوندے اتے کمنٹ کیتے، یار توں اتنا گر ڳئے ہیں، توں ہوندے اتے کمنٹ کیتے، پاکستان دا نامور فنکار ہے۔ پہلے تاں چٻل ماریے تے میں چپ تھی ڳیا۔ میں کہ یار انسان کنوں، انسان ہے، غلطی تھی ویندی رہندی، ہمیشہ تھی ویندی ہے۔ اوں ول آ تے ذیشان اوں آکھے بھئی توں لائیو آ تے شو نہ کیتے کر۔ یار توں ݙو چار پیسے دا منہ کیا ݙیکھ تے توں اپݨی اوقات ہی بھل ڳئے۔ میں تیکوں فالو کرن، میں کہ یار انسان ہے، غلطی تھی ویندی رہندی ہے۔ تے توں مہربان، پہلے میں آکھیا آ تے اگر غلطی کیتی سی، آ تے او معافی منگسی، اوں معافی نہیں منگی، اوں ݙوجھے ول، یار توں فیم حاصل کرݨ کیتے ایہو کجھ گر سڳدے۔ پاکستان دے نامور فنکار ہن، ذیشان روکھڑی تھی ڳیا، احمد نواز چھینا، تیݙی کیا اوقات ہے؟ تیݙی اوقات کجھ کائنی۔ توں ݙو چار ایپاں تے ٹریڈنگ کیا کر کے ݙو چار پیسے دا منہ کیا ݙیکھ تے توں اپݨی اوقات ہی بھل ڳئے۔ میں تیرا فین ہامی، میں تیکوں فالو کرینا ہامی۔ میں کہ پہلی غلطی تھی ہے، انسان غلطی کریندے، ہمیشہ غلطی کریندے وا سکھدے۔ تیں غلطی کیتی، میں کہ معافی منگسی عوام کنوں۔ تیں او معافی وی نہیں منگی۔ تے ݙوجھی ڳالھ ہے، تیں ہتھوں ول ذیشان روکھڑی تے آ تے تیں اوندے تے بھئی توں لائیو آ تے شو نہ کیتے کر۔ یار، اے کوئی طریقہ ہے؟ میں آہدا اپݨی اوقات وچ رہ یار۔ توں یوٹیوبر ہیں، یوٹیوبر بݨ، اچھا پیغام ݙے عوام کوں۔ اے نہیں کہ توں اپݨی فیم حاصل کرݨ کیتے توں اپݨی اوقات ہی بھل ونڄ۔ ݙو چار توں ایپاں تے ٹریڈنگ کیا کرݨ پئے ڳئے، توں پیسہ کیا ݙیکھ تے توں اپݨی اوقات بھل ڳئے۔ توں بندہ بݨ تے رہ یار۔ ان پاکستان دے نامور سرائیکی فنکار ساݙا فخر ہن، سارے سرائیکستان دا فخر ہن۔ اساں اتنے ساکوں خوبصورت تے پیار کرݨ والے ساکوں لوگ ملن۔ تے توں اپݨی اوقات ہی بھل ڳئے۔ یار توں مہربانی کر، ٹھیک ہے نا؟ تے ݙوجھی میں پہلے آکھی یار، میں کہ بندہ، کوئی ڳالھ نہیں، غلطی کر سڳدے، لیکن اوندے بعد معافی منگ سڳدے، اپݨی جتھوں دی ڳالھ ہوسی ختم تھی ویسی، لیکن اوں ڳالھ نہیں سݨی۔ تے ہݨ میں اوکوں آہدا پیا، میں اوندا فین ہامی، میں اوکوں فالو کرینا، سپیشل میں اوکوں فالو کرینا، میں اوندا فین ہاں، میں اوندی ہر ویڈیو ݙیہداں۔ تے ہݨ جیڑھی اوں آہدے نا، جیڑھی کجھ کم کیتے نا، اے میرا پیغام ہے نیازی کمانڈو سپیشل تیرے کیتے۔ توں بندہ بݨ ونڄ، بندہ بݨ ونڄ، کوئی ڳالھ نہیں یار، انسان ہے۔ توں ساݙے شہر لودھراں چ آئیں، تے لودھراں چ آ تے سانگ بݨائے، توں اوہو منہ چا تے سانگ بݨائے، ہوندی کاپی کیتی وی، ٹھیک ہے نا؟ توں ہوندی کاپی کیتی وی، ہݨ توں اپݨی اوقات بھل ڳئے ہیں، تیݙی آواز چنڳی ہے، توں انسان ہے ایویں، توں انسان ہے، ٻئے جانور ہن، توں اپݨی اوقات وچ رہ، اچھی ڳالھ ہے، ٹھیک ہے نا؟ تے میں تیکوں ایہو پیغام ݙیساں، اے ول آ تے سوشل میڈیا آ تے معافی منگ۔ میں ایہو تیکوں آکھساں، عوام بڑی غصے چ، توں آ تے معافی منگ انہاں کنوں، فنکاراں کنوں۔ ساݙے فنکار ہن، ساݙی شان ہن، پہچان ہن، پاکستان دا ناں روشن کیتی ودن۔ تے توں ݙو چار ایپاں دے، میں ول تیکوں آکھساں، ݙو چار ایپاں دے توں پیسے کیا کما کے توں اپݨی اوقات ہی بھل ڳئے۔ توں مہربانی کر، اپݨا فیم حاصل کرنے اتنی گھٹیا بندہ نہیں گرنا چاہیدا، ٹھیک ہے؟ توں اپݨا کم کریندا پیا، اپݨی محنت کر۔ اے نہیں کہ لوکاں دے، انہاں کوں غلط بیانی کر تے انہاں دی ول کنڈ پچھوں ول انہاں دے برائیاں کر تے فیم حاصل، اے تیری غلط سوچ ہے، ٹھیک ہے نا؟ او بندہ کامیاب کیا ہے؟ توں اگر لوکاں دے دل جتݨا چاہنے تاں انہاں دے پیار پیدا کر، نفرت پیدا نہ کر۔ نیازی کمانڈو، سپیشل تیرے کیتے پیغام ہے، میں آہدا پیاں۔ اگر توں بندہ ہی ہے نا، اگر توں یوٹیوبر، اچھا یوٹیوبر ہے، توں اپݨی اصلیت کیوں او کریندا پئیں؟ توں اپݨی پیغام ݙے، اچھے پیغام ݙے، توں اے کیا او کریندا پئیں؟ عوام دے دل وچ محبت پیدا کر، نفرت پیدا نہ کر۔ میں ول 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 ایہو آکھساں تیکوں۔ تے امید ہے میری ڳالھ تیکوں سمجھ آئی ہوسی۔ تے میں ایہو آہداں تے توں ونڄ تے پیغام ݙے، معافی منگ عوام کنوں، انہاں کنوں معافی منگ تے عوام کنوں معافی منگ۔ تیں ٻہوں لکھاں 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 پاکستانیاں تیں دل تروڑن، ٹھیک ہے نا، انہاں دے ارماناں تے تیں بڑی غلط ڳالھ کیتی ہے۔ پہلے میں تیں آکھے احمد نواز دی آواز فلاݨے ٹیر، اوندے کنوں میں اچھا ڳا گھندا۔ یار، او پاکستان دا نامور فنکار ہے، سرائیکی فنکار ہے۔ تے توں ہوندے تے ڳالھ کیتی ہے، توں مہربانی کر۔ تے ول اوندے بعد میں آکھیا چلو غلطی تھی ویندی یار، توں ہوندے کنوں ڳالھ کر تے ول توں ذیشان روکڑی دا آکھݨے۔ میں تیکوں ول ول ایہو آہدا پیاں، توں اپݨی اوقات بھل ڳئیں۔ توں ݙو چار پیسے دا منہ کیا ݙیکھ تے توں اپݨی اوقات ہی بھل ڳئیں۔ بندہ بݨ تے اپݨا معافی منگ تے جنہاں لوکاں دے دل ترٹن، انہاں کنوں معافی منگ، معذرت کر۔ تے لوکاں دے دل وچ پیار پیدا کر، نفرت پیدا نہ کر، ٹھیک ہے نا؟ اگر توں فیم حاصل کرݨ کیتے اپݨی اوقات بھل ڳئیں، ہر چیز توں ٻیاں کوں کیا کجھ آکھݨ پئے ڳئیں۔ توں بندہ بݨ تے اپݨا پیغام ݙے، معافی منگ عوام کنوں، تے ول ایہو سویں پیغام ݙیوݨ کنوں گریز کریسیں۔ تے نالے جنہاں دے دل ݙکھن، انہاں کنوں اساں معذرت خواہ ہیں۔ یار، ساݙے فنکار ہن، ساݙا فخر ہن سرائیکستان دے۔ تے توں اے کم چنڳا کائنی کیتا۔ حالانکہ میں اوندا فین ہاں، میں اوکوں فالو کرینا یوٹیوب تے، فیس بک تے، میں ہر چیز اوکوں فالو کرینا، میں ہر چیز میں اوکوں فالو کرینا۔ تے ول وی میں فین تھی تے میکوں مجبوری تحت میکوں ویڈیو پاوݨی پئے ڳئی ہے۔ تے میں کہ پیغام کوئی ٻیا کوئی ٻولے نہ ٻولے، میں حق اچ آساں، میں ٻولیساں۔ توں ہی نہیں لودھراں ہے، میں ول آکھساں، توں لودھراں ہے، سانگ بݨا ڳئیں تے تیکوں اپݨی آواز ݙاڈھی ہو تے ٻیاں دی آواز تیکوں۔ توں میں ایہو آہدا پیاں، توں ݙو چار پیسے کیا کما گھنے، توں اپݨی اوقات ہی بھل ڳئیں۔ توں فیم حاصل کرݨ کیتے ٻئے کوں برا نہ آکھ۔ توں اگر اپݨی اچھائی ݙکھینا نا، اپݨے دم تے بݨ، ٻیاں دا برائی کر تے اپݨا فیم حاصل نہ کر۔ میرا ایہو پیغام ہے۔ میں ول ول آکھساں، توں آ تے معافی منگ، انہاں کنوں معذرت کر، ٹھیک ہے نا؟ تے باقی میں فین ہاں تیرا، فالو میں تاں کریساں۔ جݙݨ دا تیں اے ڳالھ کیتی ہے، میرا دل ترٹ ڳیا اندروں۔ میں ہݨ کیا آکھاں؟ میں کہ یار، اساں لوگ اتنا محبت کریں انہاں نال، اے آ تے اپݨا فیم حاصل کرݨ کیتے لوکاں تے جملے مرینن۔ اے غلط ڳالھ ہے، ٹھیک ہے نا؟ غلط طریقہ ہے۔ توں جیڑھی چیز اچھائی تے ہوسیں، میں تیرے اچھائی دے نال ہوساں، اگر توں برائی چ ہوسیں، میں اوندے نال کائنا ہوساں، ہمیشہ ہی کائنا ہوساں۔ توں بندہ بݨ تے آ تے اپݨی معذرت کر تے اچھا پیغام ݙے، تاکہ عوام ݙیکھݨ والی، سݨݨ والی ہک چیز کوں پسند کریندی ہے۔ او فنکار ہن، اساں انہاں کوں بڑا پسند کرینے ہیں۔ توں کیا ہیں؟ توں کجھ ہی کائنی، لیکن ول وی میں تیری عزت کرینا۔ تے میں آہداں، توں اگر یوٹیوبر ہیں تاں آ تے معافی منگ، انہاں کنوں معافی منگ، تے عوام کنوں معافی منگ، ہیندے تیری بھلائی ہے۔ میں ول ول ایہو آکھساں، ول ول ایہو ڳالھ کریساں، توں معافی منگ، جے تکر معافی کائنا منگسیں، معاف کائنا کریسوں۔ ساݙے فخر ہن، ساݙی شان ہے، ساݙی پہچان ہے۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔